البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. گەپنى ئۇزارتمايمىز. بىۋاسىتە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمگە لېكسىيەسى ئۈچۈن مۇنبەرنى بوشىتىپ بېرىمەن. ئەزىز قېرىنداشلار، دەرھال دەرس، لېكسىيەگە كىرەيلى. بۈگۈنكى تېمىمىز ماۋۇ خەلقئارادا مۇنداق بىر چوڭ دۆلەتلەر ئۆزىنىڭكى ھەم سىياسىي، ئىقتىسادىي، ھەم خەۋپسىزلىك مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن چوقۇم مۇنداق تۈزۈملەرنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشىدۇ. چوڭ دۆلەتنىڭ قويغان بۇ تۈزۈم بىر كۈنى بولمىسا بىر كۈنى يوقايدۇ ۋە يىقىلىدۇ. يىقىلىش جەريانىدا ئۇنىڭغا مەيدان ئوقۇيدىغان باشقا بىر دۆلەت چىقىدۇ. ئۇ دۆلەت چىقىپ، بۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى تۈزۈمىنى قويۇشقا تىرىشىدۇ. كېيىنكى مۇشۇ 500 يىلنىڭ ئىچىدە، مىسالغا، پورتۇگىز، پورتۇگالىيە، بۇ دۆلەت مۇشۇ 1400نىڭكى ئاخىرلىرىدا كۈچلىنىشكە باشلىدى. چۈنكى بۇلار ھەم ھېلىقى دېڭىزگە ئېچىلىشنىڭكى تېخنىكىلىرىنى ئۆگەندى. مەيلى كېمە ياساشتا بولسۇن، مەيلى مۇشۇ پوسۇللار بولسۇن، مەيلى قالغان تېخنىكىلەر بولسۇن. ھالبۇكى، بۇ پورتۇگالىيەلىكلەر نېمە دېدى؟ دېڭىزنىڭكى يىراق يەرگە كېتەلمەيتتى. دېڭىزغا ئېچىلغان بولسىمۇ، ئاۋۇ قىيىنى كۆرەلەيدىغانچىلىك يىراق يەرگە كېتەتتى. ئەمما بۇ ئەبەقە دېگەن تېخنىكىلەردىن تۈپەيلى بۇلار تېخىمۇ يىراق يەرلەرگە كېتەلەيدىغان بولدى ۋە ئافرىقىنىڭكى جەنۇب تەرەپتە بۇ ئۈمىد بۇرنى دېگەن بىر يەر بار. شۇ يەرنى تاپقاندىن كېيىنلا ئافرىقىدا ماۋۇ ئاراب دېڭىزىدىن ئۇنىڭدىكى ھىندى ئوكيانۇس ۋە ئاسىيا پاسىفىك دېڭىزلەرگە كېتەلەيدىغان بولدى. ئۇ يەرگە بارالىغاندىن كېيىن ئەمدى تىجارەتنى قولدا تۇتقان بولدى. بۇ تىجارەت يولىنىڭ ئېچىلىشى خىتايدىن شەرقىي تۈركىستان، ئوتتۇرا ئاسىيا، ئىران ۋە تۈركىيە، بۇ يەرگە كېلىدىغان بۇ يىپەك يولى، شۇنىڭ بىلەنلا يول ئېچىلغاچقا بۇ يىپەك يولى چۆكۈشكە باشلايدۇ. بۇ 15-16-ئەسىرگىچە بارىدۇ. يىپەك يولىنىڭ چۆكۈشى، مەدەنىيەتنىڭ چۆكۈشى، نېمە، كۈلتۈرنىڭ چۆكۈشى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ بىلەن بىلىم، ئەخلاق، ماۋۇ نېمە، زېھنىيەت ھەممىسى چۆكۈشكە باشلايدۇ. يەنى 15-ئەسىردىن كېيىن ئوتتۇرا ئاسىيا چۆكۈشكە باشلايدۇ بۇ يولدىن تۈپەيلى. پورتۇگالىيە دېگەن كىچىككىنە بىر دۆلەت. ئەمما بىر قولىدا ئىنجىل، بىر قولىدا بۇ قورال. ئۇنىڭدىن كېيىن باشقا ئۆلكىنىڭكى دۆلەتلەرنى، مىللەتلەرنىڭ ئالتۇنلىرىنى ئېلىش ۋە ئۇلارغا دىن ئۆگىتىش، يەنى خىرىستىيانلىقنى ئۆگىتىش دېگەن بىر غايە بىلەن يولغا چىقىدۇ. ئاسىيا تىنچ ئوكيانۇسىغىچە بارغاندىن كېيىن ئەمدى دۇنيانىڭ تىجارىتىنى قولغا چۈشۈرگەن بولىدۇ. دۇنيانىڭ تىجارىتىنى قولغا چۈشۈرگەندىن كېيىن ئۇ باي بولۇشقا باشلايدۇ. ياۋروپادا ئەڭ باي دۆلەت بولىدۇ. بۇنىڭكى قوشنىسى بار، ئىسپانىيە. بۇلارمۇ دەيدۇ، سەن قىلالىغاننى مەنمۇ قىلىمەن دەپ، بۇلارمۇ كېمىچىلىكتە ۋە كېمىگە زەمبىرەك قويۇشنى، ئۇلارنى يېڭى تېخنىكىلارنى تەرەققىي قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇمۇ ئارقىسىغا ئەگىشىپ بارىدۇ ۋە مۇشۇ دۇنيا تىجارەت يولىنى، دېڭىز تىجارەت يولىنى كونترول قىلىشقا باشلايدۇ. بۇلار پۇل تېپىۋاتقان ۋاقتىدا ھوللاندا دۆلىتى، ھوللاندانىمۇ بىلىسىلەر، كىچىك بىر دۆلەت. ئۇمۇ قوپۇپ، تېخىمۇ يېڭى بىر تېخنىكىلارنى تەرەققىي قىلدى. ھەمدە تىجارەت قىلىش جەھەتتە كرېدىت بېرىشنى ۋە پۇلنى، فىنانسال تۈزۈمنى قۇرۇپ چىقىدۇ. يەنى بۇنىڭدىن كېيىن تىجارەتتە ھازىرقى بىز بىلىۋاتقاندەك بانكا ۋاسىتىسى بىلەن بۇ ئىشنى قىلىشقا باشلايدۇ. ھەر بۇ ئوتتۇرىغا چىققان بىر دۆلەت چوقۇم بىر يېڭىلىق بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ يېڭىلىق ئىننوۋاتسىيون دەيمىز. يەنى بىر يېڭى بىر ئىجادىنىڭكى سەۋىيە، نېمە، سايىسىندە تەرەققىي قىلىش، يەنى يېڭىلىك. يېڭى بىر ئىجادى بولمىسا، بۇنى ئىننوۋاتسىيون دېمەيمىز. بۇنى يالغۇزلا يېڭىلىك دەيمىز. ھوللاندا قىلغاندىن كېيىن ھوللاندىمۇ قوراللارنى قويۇشقا باشلايدۇ. ھوللاندا پورتۇگىز ۋە ماۋۇ ئىسپانىيەدىن تېخىمۇ كۈچلۈك چىقتى. ئۇلار ژاپونىيەگىچە باردى، كورېيغىچە باردى. خىتاينىڭكى دېڭىز قىيىلىرىگە، ئۇ شەھەرلەرگە ھەممىسىگە بارالىدى. دېڭىز يولىنىڭكى پۈتۈن قوراللار، نېمە، تۈزۈملەرنى ئۇلار قويۇۋاتىدۇ. ئۇلار تۈزۈم قويغاچقا، كىرىمنىڭكى چوڭى ئۇلاردا بولىدۇ. بۇ خۇددى بىر مەھەللىدە بىر نوچى بار. بۇ نوچى مەھەللىگە بىر تۈزۈم قويىدۇ. ئۇ تۈزۈم چوقۇم بۇ نوچىغا بىر پايدىسى بولىدۇ. ھەمدە بۇ نوچى يالغۇزلا خەقنى ئېزىپ سۈمۈرۈپ ئالمايدۇ. بۇ نوچى بولغاندىن كېيىن ئۇ يەردىن، بۇ يەردىن مىسالغا مېۋە ئەكېلەلەيدۇ، ئالما ئەكېلەلەيدۇ، كۆمۈر ئەكېلەلەيدۇ يادا باشقا. بۇنى ئەكېلىپ، مەھەللىدىكىلەرگىمۇ تارقىتالايدۇ. بۇ ھېلىقى خەلقئارا مۇناسىۋەتتە بۇنى ھېلىقى كامۇ ئۈنۈمى، يەنى پابلىك گۇدس دەيدىغان بىر نەرسە. يەنى مەن قازانغاندىن كېيىن سىلەرگىمۇ ئانچە-مۇنچە بەرسەم، سىلەر ماڭا بېقىنىسىلەر. سىلەرنى بېقىندۇرۇش ئۈچۈن قىلىمەن. ئەمدى مەن بۇ تۈزۈمنى قويغاندىن كېيىن تۈزۈمنىڭكى ماددىلىرى بولۇشى لازىم. بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش. سىلەر بۇ ماددىگە ماسلىشىپ بەرمىسەڭلار، مەن بۇ تۈزۈمگە سىلەرنى ئالمايمەن. سىلەر سىرتتا قالغاچقا جىق پۇل تاپالمايسىلەر. پورتۇگىزگە قارشى فرانسىيە ئوتتۇرىغا چىقتى. ئۇنى يېڭىشقا تىرىشتى. ئەمما ھوللاندىنى يەڭگەن ئەنگلىيە بولدى. ئەنگلىيە ئۇنى يەڭگەندىن كېيىن، ئەنگلىيە بۇ قوراللارنى، نېمە، تۈزۈملەرنى قويۇشقا باشلايدۇ. فرانسىيە بۇنىڭغا مەيدان ئوقۇشقا باشلايدۇ. بۇ ناپولېئوندىن كېيىن فرانسىيە ئاجىزلايدۇ، ئەمما گېرمانىيە 1860تىن كېيىن گېرمانىيە بىرلىشىدۇ. گېرمانىيە ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىنىڭكى، ئاتاقلىق بىر ۋەزىر بار، بۇ بىسمارك دەيدىغان. ئۇنىڭدىن كېيىن پادىشاھ بار، ۋىلھېلم بىر. بۇ ئىككىسى ناھايىتى ھېلىقى ماسلىشىپ ئىشلىگەنلەر. بولمىسا گېرمانلار ھېلىقى تارقىلىپ كەتكەن بىر مىللەت. بۇلارنى ھەممىسىنى يىغىپ بىر يەرگە ئەكېلىش ئوڭاي ئەمەس. شۇنىڭغا ھازىرغىچە گېرماندا خىلمۇ خىل تىللار بار. يۇقىرى بىر گېرمانچە بار، ئۇنى ئۆگىنىۋالسا ھەممىسى بىلەن سۆزلىشەلەيدۇ، ئەمما يەرلىك گېرمان تىل ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. تېخى ئۇنىمۇ تېخى قىلالمىغان. گېرمان ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 1860تىن مۇشۇ 1900نىڭ بېشىغىچە ئەنگلىيەنىڭكى مۇشۇ سانائىي تەرەققىياتىدىن ئۆگىنىپ، ئەنگلىيەنى بىلىسىلەر، ئىككى قېتىم ھېلىقى سانائىي ئىنقىلابىنى باشلاپ بولغاندىن كېيىن، يېڭىلىق دېدۇققۇ، ئاۋۇ ئىجادىي يېڭىلىق بىلەن ئەنگلىيە كۈچلۈك بولدى. گېرمانىيەمۇ ئۇنى دوراپ، سانائىي جەھەتتە كۈچلۈك بولۇشقا باشلىدى. بىرىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى سەۋەبىمۇ مۇشۇ كۈچلەنگەن بۇ گېرمان. سىلەر مۇشۇ پۈتۈن دۇنياغا يېيىلىپ، ئۇ يەر بۇ يەردە مۇستەملىكە رايونلارنى ئېلىپ قىلغاندىن كېيىن مەنمۇ قىلالايمەن دەپ، ئاۋۇ جەڭگە ئوچۇقلا كىرەلىدى. ئىككى قېتىم جەڭگە كىردى گېرمان، ھەر ئىككىسىدە ئۇتتۇرۇۋەتتى. بۇ ئەنگلىيە نېمە، مۇشۇ 19-ئەسىر، يەنى 1800-يىللاردا ئەنگلىيە كۈچلۈك چىقتى. بۇرۇن ئىسپانىيە، پورتۇگىز ۋە ھوللاندىيە قانداق ئاشۇ ئاسىيا، تىنچلىق ئوكيانۇسىدىن ياۋروپاغىچە، ھەتتا ئامېرىكىغىچە دېڭىز يولىنى كونترول قىلىۋالغان بولسا، رۇسىيەمۇ چىقىپ، مەنمۇ قىلىمەن دېدى. ئەمما رۇسىيە ھېلىقى قۇرغاقلىق بىر دەۋلەت، ھېلىقى دېڭىز دەۋلىتى ئەمەس بۇ. شۇنىڭغا ئۇمۇ ئېچىلىش لازىم، دېڭىزگە يېيىلىش لازىم. رۇسىيەنىڭكى پادىشاھسى پېترونىڭكى بىر ۋەسىيەتنامە بار. ۋەسىيەتنامىنىڭكى 8-، 10، 11-، 13-ماددىلار بار. بۇ ماددىدە قۇدرەتلىك بىر رۇسىيە بولۇش ئۈچۈن چوقۇم ئوسمانلى توپراققا كىرىش ۋە ئىستانبۇلنى قولغا چۈشۈرۈش. ۋە شۇنداقلا قارا دېڭىزدىن، ئىستانبۇل بوغازىدىن ئۆتۈپ، ھازىرقى سۈرىيەدىكى تارتۇس دېگەن بىر يەردىكى پورت قۇردىغۇ. شۇ يەردىكى بىر بازا قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ دىنىي مەركەز بولغان پىلىستىنگە ھاكىم بولۇش ۋە ياۋروپاغا دىنىي جەھەتتىن بېسىم ۋە باشقا جەھەتتىن بېسىم ئىشلىتىشنىڭكىنى مەقسەت قىلغان. شۇنىڭ بىلەن بۇ ئەنگلىيە ئۇ ۋاقتىدا مىسىرنى قىشقىرتىۋاتاتتى ئوسمانلى دەۋلىتىگە، ئۇرۇڭلار سېلىڭلار دەپ. ئەنگلىيە بۇ رۇسنىڭكى بۇ ئەمەلىنى كۆرگەندىن كېيىن، ئۇ ئوسمانلىغا ياردەم قىلىپ، ئۇنىڭدىن كېيىن 1853تە ئۇ بىزنىڭ بىلگەن ئاتاقلىق قىرىم ئۇرۇشى باشلىدى. 3 يىل، 1950دىن 53كىچە داۋام قىلدى. يەنى رۇسىيەمۇ ئەنگلىيەنىڭكى ئاۋۇ جاھانگىر دەۋلەت ستاتۇسىگە، سالاھىيىتىگە مەيدان ئوقۇيدۇ. ژاپونىيەمۇ كېيىنكى بىر زامانلاردا مۇشۇ ئاسىيادىمۇ خىتايغا مەيدان ئوقۇيدۇ، كېيىن ئامېرىكىغا مەيدان ئوقۇيدۇ. پېرل ھاربور دېگەن يەرگە بېسىپ بارىدۇ. شۇنى دېمەكچىمەن، ئوسمانلىدىن باشقا مۇشۇ كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە توققۇز دانە دەۋلەت يۈكسەلدى ۋە چۆكۈپ كەتتى. ھازىر ئامېرىكا جاھاننى سوراۋاتىدۇ. پەقەت ئامېرىكىنىڭكى جاھانگىرلىك ئۇ كۈچى ئاجىزلاۋاتىدۇ. بۇ ئاجىزلاش ئامېرىكىنىڭكى كەينىگە قەدەم تەشلەشنىڭكى ماناسىدا ئەمەس. چۈنكى باشقا كۈچلەر يۈكسەلگەندىن كېيىن ئامېرىكىنىڭكى كۈچىنى ئاجىزلاشتۇرىدۇ. بولمىسا ھازىر مۇشۇ دۇنيادا 500 ئىلغار ئۇنىۋېرسىتېت بولغان بولسا، بۇنىڭ 300 نەچچىسى ئامېرىكىدا. دۇنيانىڭكى تېخنولوگىيە ئىشلەپچىقىرىش كۈچىمۇ 20%چىلىك بار. قالغان پۈتۈن دۇنيا 80%نى ئاران ئىشلەپچىقىرىدۇ. ھازىر ئامېرىكىدا ئۇنىۋېرسىتېت ياخشى بولغاندىن كېيىن، ئۇ يەردە ئىشلەۋاتقان مۇئەللىملەرمۇ ياخشى دېگەن گەپ. ئامېرىكىنىڭكى ئەسكەر ئۈچۈن خەجلىگەن پۇلى ئامېرىكىدىن كېيىن 15 دەۋلەتنى قوشساق ئاران تەڭ كېلىدۇ. يەنى ئامېرىكا ئۇ كەينى قەدەمگە دەسسىدى ئەمەس، ئەمما باشقا كۈچلەر يۈكسەلگەچكە ئۇنىڭكى ھېلىقى نىسپىي جەھەتتىن بۇ كەينىگە ماڭدى. يەنى پۈتۈن دۇنيانى تەسىر ئاستىغا ئېلىش كۈچى ئاجىزلىدى. بۇ سەۋەبتىن تۈپەيلى 2001دىن ئېتىبارەن ئامېرىكا خىتاينى ئىستراتېگىيە نىشان قىلدى. يەنى كەلگۈسىدە ئامېرىكىغىمۇ مەيدان ئوقۇيدىغان بۇ خىتاي دېدى. ۋە ئۇ كۈندىن بۈگۈنگىچە خىتاينى قانداق مۇھاسىرىگە ئېلىپ، بۇ ئىستراتېگىيە مۇھاسىرە، بۇرۇنمۇ دېيىشتۇق ئۇنى. خىتايغا بېسىم ئىشلىتىپ، خىتاينى ماقۇل قىلغۇزماق، يەنى خىتاي بىلەن ئۇرۇشماق ئەمەس. بەلكى ۋيېتنامدا، فىلىپپىندا، ئۇ يەر بۇ يەردە ئۇرۇشۇش مۇمكىن، ئەمما ئامېرىكا بىلەن خىتاي يۈز-يۈزگە كېلىپ ئۇرۇشمايدۇ. چۈنكى ھەممىسى، مىسالغا، ئامېرىكا يارىلىنىدۇ، يېرىم جان قېلىشى مۇمكىن، ئەمما خىتاي چۈگۈرگىدۇ. ھەممىسىگە زىيان. شۇنىڭغا ھېلىقى ئالدىراپ ئۇرۇشمايدۇ. بۇنىڭكى تېخى سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك جىق مەنپەئەتلىرى بار. بۇلارغىمۇ چېقىنىپ قالىدۇ. شۇڭلاشقا بۇ يۈز-يۈزگە ئۇرۇشمايدۇ، ئەمما خىتاينى ماقۇل قىلىشقا تىرىشىدۇ. شۇڭلاشقا ھازىرقى خەلقئارادا بىر كۈچ ئالمىشىشنىڭكى باسقۇچى باشلاندى دەۋاتىدۇ. چۈنكى بۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى ئاجىزلىشىشى بىلەن ئامېرىكىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى قۇرۇپ چىققان خەلقئارا سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈم ئاجىزلايدۇ. مىسالغا، IMF دېگەن بىر تەشكىلات بار. بۇ ئامېرىكىنىڭكى خەلقئارا ئىقتىسادىي تۈزۈمنىڭكى مەھسۇلاتى. بۇنىڭ دۇنيا بانكىسى بار، ئاسىيا تەرەققىيات بانكىسى بار، ئۇنىڭدىن كېيىن دۇنيا تىجارەت تەشكىلاتى بار. بۇلار ھەممىسى ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان تەشكىلاتلار. سىلەر بۇ تەشكىلاتقا كىرىپ ۋە يا ئەزا بولىمەن دەيدىغان بولساڭلار، ئۇ ئامېرىكىنىڭ ئوتتۇرىغا قويغان نېمىلەرنى، شەرتنامىنى قوبۇل قىلىش لازىم. ئامېرىكىنىڭ شەرتنامىنى قوبۇل قىلدىڭمۇ، سەن ئامېرىكىغا ئازراق بولسىمۇ مەنپەئەتىڭنى بەردىڭ دېگەن گەپ. ئۇ ئازراق مەنپەئەت ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە كىرگەن بولىدۇ. شۇنىڭغا ئەگەردە مۇشۇ تۈزۈم بۇزۇلۇشقا مۇشۇنداق ماڭسا، ئامېرىكىنىڭكى ھېلىقى پايدىسى ئازىيىدۇ. بۇ سىياسىي، ئىقتىسادىي ھەممىسى. مىسالغا، مۇشۇ ھېلىقى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى. بۇ تەشكىلات ئامېرىكىنىڭكى خەلقئارا سىياسىي تۈزۈمنىڭكى مەھسۇلاتى. ئامېرىكا قۇردى، مەن قۇرغاچقا تۈزۈملەرنى، مۇشۇ ماددىلارنى مەن قويىمەن. مەن قويغاچقا سىلەر بېقىنىسىلەر، ماڭا بېقىنغاندىن كېيىن مەن سىلەرنى باشقۇرىمەن دېگەن گەپ. ئەمما ھازىر بۇ بىرلەشكەن دەۋلەت تەشكىلاتىغىمۇ مەيدان ئوقۇيدىغانلار كۆپەيدى. مىسالغا، تۈركىيەدە بىزنىڭ جۇمھۇر رەئىسىمۇ دەۋاتىدۇ، دۇنيا بەشتىن بۈيۈك. يەنى سېنىڭكى ھازىرقى بۇ تۈزۈم دۇنيانىڭ مەسىلىسىنى ھەل قىلالمايۋاتىدۇ. ھەمدە دۇنيانىڭكى نۇرغۇن دەۋلەتنىڭ مەنپەئەتىنىمۇ قارشىلالمايۋاتىدۇ-دە. شۇنىڭغا بۇ تۈزۈم ئەگەردە ئۆزگەرسە، ئۇ ۋاقتىدا كەلگۈسىدە يېڭى بىر تۈزۈم ئوتتۇرىغا چىقىشى كېرەك. بۇ يېڭى تۈزۈم قانداق چىقىدۇ دېگەندە، ھازىرچە ھېچكىم بىلمەيدۇ. خىتاي كەلگۈسىدە نېمە ئىش قىلىدىغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ. دېموكراتىك بولغان بىر ئامېرىكا ئەگەردە دۇنيا دەۋلەتلەرنىڭكى مۇشۇ نەزىرىندە بۇنداق بىر ھالغا چۈشكەن بولسا، دىكتاتور بولغان بىر خىتاي دۇنياغا نېمە بالالارنى ئەكېلىدۇ مەسىلىسى بار بۇ يەردە. شۇنىڭغا خىتاينىڭكى يۈكسىلىشىندە ھەممە ئادەم بىر ئەنسىرەش بار. بولۇپمۇ خىتاينىڭكى قوشنا دەۋلەتلىرى خىتايدىن ئەنسىرەۋاتىدۇ. بۇ بۇ سەۋەبتىن تۈپەيلى ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن خىتاي بىلەن قىلغان بولسا، سىياسىي ۋە خەۋپسىزلىك ساھەدە ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىۋاتىدۇ خىتاينىڭكى قوشنا دۆلەتلىرى. ھازىرچە بەزى ھېلىقى ئۆزىنىڭكى پىكرىنى، كۆز قارىشىنى روشەن بىر شەكىلدە ئوتتۇرىغا قويمىغان بولسىمۇ، ئەتىگۈن بۇ بارغانسېرى روشەن بولىدۇ ئەمدى. خىتاي ھازىر دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى ۋە بىرىنچى تىجارەت كۈچى. ئامېرىكىنىڭكى ئومۇمىي كىرىمى 17 تىرىليون. خىتاينىڭكى ھازىر 11، 12 تىرىليون. ئەگەردە ما ئىقتىسادىي كىرىزىس بولمىغان بولسا، خىتاي 15 تىرىليونغا چىقالاتتى ۋە قىسقا بىر زاماننىڭ ئىچىدە، ئىقتىسادىي مۇتەخەسسىسلەرنىڭكى تەخمىن قارىغان چاغدا 2039دا ئامېرىكىنى يېشىپ كېتىدۇ، يەنى بىرىنچى بولىدۇ دەيدۇ. بۇنداق بىر پەيتتە ئامېرىكىنىڭ قىلىدىغان ئىشى، ئەۋەلقى مەن تارىختا دېگەندەك، ھەر يۈكسەلگەن يېڭى بىر كۈچ مەۋجۇت جاھانگىر دۆلەتكە مەيدان ئوقۇيدۇ. بۇ تارىخ جەھەتتىكى مىساللار. شۇنىڭغا ئامېرىكا ھازىر خىتاينى مۇشۇ نىشانغا ئېلىندى. ئەمدى ئاسىيا تىنچلىق ئوكيانۇسىدا بىر نەرسىلەرنى قىلىش لازىم. مىسالغا، خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچى ئاسىيا تىنچلىق ئوكيانۇسىدا كۈچلۈك. ۋە خىتايمۇ ئۇ يەردە تەشكىلاتلارنى قۇرۇۋاتىدۇ، خىلمۇ خىل، ئەۋەلقى مەن دېگەن ئامېرىكىنىڭكى قۇرغان IMF دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنيا بانكىسى دەيدۇ، ئاسىيا تەرەققىيات بانكىسى دەيدۇ، ئاشۇنىڭغا ئوخشايدىغان نەرسىلەرنى قىلىۋاتىدۇ. مىسالغا، خىتاي برىكس دەيدىغان بىر تەشكىلات بار. خىتاي، رۇسىيە، ھىندىستان، ماۋۇ برازىلىيە ۋە جەنۇبىي ئافرىقا. بۇلارنى قۇرغان بىر تەشكىلات. بۇلارمۇ خىتاينىڭكى تەشۋىق بىلەن بىر بانكا قۇردى. بۇ بانكىنىڭكى مەقسىتى IMFگە تەڭپۇڭلاشتۇرۇش. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاسىيا ئاساس قۇرۇلۇشقا ھېلىقى مەبلەغ سېلىش بانكىسى بار. بۇ بانكا بولسا ئامېرىكىنىڭكى قۇرغان بۇ ئاسىيا تەرەققىيات بانكىسىنى تەڭپۇڭلاشتۇرۇش. خىتايمۇ شۇنداق قىلىپ ئاسىيادا پۈتۈن دۆلەتلەرنى ئىچىگە ئالغان بىر تىجارەت بىر تەشكىلاتىنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئامېرىكا بولسىمۇ ئوخشاشىنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ماۋۇ نېمىدە، گېزىتلەردە ھېلىقى TPP دەپ يېزىقلىق، يەنى ترانس ئاسىيا پاسىفىك ھېلىقى شېرىكلىرى دېگەن بىر تەشكىلاتنى قۇرغان. ئەمما ئامېرىكىنىڭ ئىچىدە بۇنى قوبۇل قىلىپ قىلماسلىق تالاش تارتىش بىر ئەھۋالدا، ھازىر كونگرېدا تېخى چىققىنى يوق. بۇنىڭدىن باشقا، ئامېرىكا يەنە ئاۋروپا دۆلەتلەر بىلەن ترانسئاتلانتىكتا ئوخشاش ئاشۇنداق بىر تەشكىلاتنى قۇرماقچى، تىجارەت تەشكىلاتى. بۇ ئىككى تەشكىلات قۇرۇلغان ۋاقتىدا خىتاينى ئومۇمىي نېمە، ئىقتىسادنىڭكى، ھېلىقى تىجارەتنىڭكى سىرتىغا ئىتتىرىپ قويغان بولدى. خىتايمۇ ئامېرىكىنىڭكى بۇ سىياسىتىگە قارشى يىپەك يولى دېگەن بىر ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويدى. يىپەك يولىنىڭكى مەقسىتى، ھازىر يېڭى يىپەك يولىنىڭكى مەقسىتى بۇ ئىككى يولدىن، بۇنىمۇ دېيىش سۆزلەشتۇق. بىر دېڭىزدا، بىرى شەرقىي تۈركىستاندىن ئوتتۇرا ئاسىيا، ئىران ۋە تۈركىيە، شۇنداقلا خىتاينىڭكى مەقسىتى ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى باغلىماقچى. ئەگەر بۇ ئىككى بازار باغلانغان تەقدىردە، دۇنيانىڭ ئىقتىسادىنىڭكى 50%نى قولدا تۇتقان بولىدۇ. ۋە شۇنداقلا ئامېرىكىنى چەتكە قاققان بولىدۇ. ژاپونىيەنىمۇ چەتكە قاققان بولىدۇ. شۇنىڭغا خىتاي بۇنىڭدىن كېيىنكى، بولۇپمۇ 2013تىن بېرى، بۇنىڭدىن كېيىنكى پۈتۈن دىپلوماسىي پائالىيەتلىرى، سىياسىي پائالىيەتلىرى ھەممىسى مۇشۇ يىپەك يولى بىلەن بولىدۇ ئەمدى بۇنىڭدىن كېيىن. چۈنكى خىتاينى جاھانگىر دۆلەت قىلالايدىغان بىر ئىستراتېگىيە مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى. بۇ خىتاينىڭكى ھەر قەدىمىدە، ھەر ھېلىقى كۆز قاراشلىرىدا ۋە يا كەلگۈسىگە قارىتا ھېلىقى بىر ئۆڭگۈرۈردە ھەممىسى يىپەك يولى. بۇنىڭدىن كېيىن يىپەك يولى جىق تۇيىدىغان بىر ئىسىم بولۇپ قالىدۇ. يىپەك يولىنىڭكى ئاجىز تەرىپى بار، مىسالغا دېڭىز تەرەپتە. دېڭىز يولىنىڭكى كۆپىنچە يەردە ئامېرىكا بار ۋە يا ئامېرىكىنىڭكى شېرىكلىرى بار. دېڭىز يولىنىڭكى ھەر قانداق بىر نۇقتىسى، بىرلا نۇقتىنى كونترول قىلىۋالسا، دېڭىز يولى ئېچىلمايدىغان بولۇپ قالىدۇ. مانا قۇرۇقلۇق يولدا ئوخشىمايدۇ. شۇنىڭغا بۇ دېڭىز يولىنى ئامېرىكىنىڭكى بۇ توساقلىقىغا قارشى بۈگۈن پاكىستاندىن شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستاندىن خىتايغا ماڭىدىغان تۆمۈر يوللارنى ۋە تاش يوللارنى ياساۋاتىدۇ. ئەگەر بۇ يەرمۇ توسۇلغان بولسا، ئۇ زامان نېمىدە ھېلىقى بۇ بۇرمادىن، يەنى ميانماردىن، ميانماردىمۇ بىر يولنى ئېچىۋاتىدۇ، بىلىسىلەر. يېقىنقى زاماندا تايلاندتا بىر يول ئېچىۋاتىدۇ. تايلاندنىڭكى ھېلىقى دېڭىزگە، ئاسىيا، نېمە، ھىندى ئوكيانۇسقا مۇنداق چىققان يەردە بىر ئىنچىكە بىر يەر بار. ئامېرىكا بولسا سىنگاپورنىڭكى، ماۋۇ مالاكا بوغۇزى بار. ئامېرىكا سىنگاپوردا. پۈتۈن كېمە مۇشۇ يەردىن ئۆتىدۇ. بۇ سىنگاپورنىڭ بوغازىدىن ئۆتىدۇ، مالاكا بوغازىدىن. خىتاي دەيدۇ، مەن مۇ يەردىن بىر يول ئېچىپ خىتايغا كېتىمەن دەيدۇ. يەنى سەن مېنى تورىيالمايسەن دەۋاتىدۇ. شۇڭلاشقا ھازىر تايلاند دەۋلىتى بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرۇۋاتىدۇ ۋە تايلاند دەۋلىتىگە نۇرغۇن مەبلەغ سېلىشنىڭكى پىلانلىرىنىڭ ھەممىسىنى كۆرسىتىپ بولدى. بۇ سەۋەبتىن دولايى بۇ نېمە، تايلاند دەۋلىتى ئۇيغۇرلارغا بولغان پوزىتسىيەلەرنى ئۆزگىرىشى، ئۇ بۇلار ھەممىسى بۇنىڭ بىلەن بىر مۇناسىۋىتى بار. مانا قۇراقلىق يولىغا كېلەيلى. ئىككى يامان مۇھىم نۇقتا بار، بۇ يولنىڭكى راۋان كېتىشى ئۈچۈن. بىرسى شەرقىي تۈركىستان، بىرسى تۈركىيە. شەرقىي تۈركىستاندا ئەگەردە تىنچسىزلىق ئەھۋال بولۇپ قالسا، بۇ يول ئاشۇ چىقماي تۇرۇپلا يېپىلىپ قالىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان خىتاينىڭكى غەربقە كېتىدىغان بىر كۆۋرۈك ۋە شۇنداقلا بىر دارۋاز. دارۋاز يېپىلغان تەقدىردە، كۆۋرۈك يىقىلغان تەقدىردە خىتاي بۇ يەردىن چىقالمايدۇ. ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەر بۇ يىپەك يولىغا بەك ئەھمىيەت بېرىۋاتىدۇ. چۈنكى ئۆزىنىڭكى ئىقتىسادىنىڭ تەرەققىياتى بۇ يىپەك يولى بىلەن مۇناسىۋەتلىك. تارىختا بولغاندەك. تۈركىيەمۇ بۇنىڭغا قىزىقىۋاتىدۇ. پەقەت تۈركىيەنىڭكى ئىستانبۇل بوغۇزى ئەگەردە يېپىلىپ قالسا، خىتاينىڭكى ياۋروپا بازىرى بىلەن باغلايمەن دېگەن ئەمەلگىمۇ ئېرىشەلمەيدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى يەنىلا 2013تىن بېرى خىتاي تۈركىيەگە ناھايىتى ئەھمىيەت بېرىۋاتىدۇ. نۇرغۇن مەبلەغ سالىدىغان ئىشلارنى دەۋاتىدۇ. تۈركىيەدە چوڭ ھېلىقى كۆمۈر كانى بار. ئۇنى ئېچىش ئۈچۈن خىتايلارنىڭكى ياردىمىگە، ھېلىقى مەبلەغ سېلىشقا، تېخنىك ئەكېلىشكە ئېھتىياج بار. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە بۇ ھېلىقى يادرو سانترال، ئېلېكتىرىك ئىشلەپچىقىرىدىغان. ئۇنىڭغىمۇ خىتاي بىز بار دەيدۇ. ھەممە نەرسىنى بىز مەبلەغ سالالايمىز. بىزنىڭكى تۆمۈر يول، سىلەرنىڭكى بۇ تۆمۈر يول بەك كەينىدە قاپتۇ. بۇ تۆمۈر يولنى تېزلەشتۈرۈشتىمۇ بىز قىلالايمىز دەپ نى-نى بۇنداق سۆزلەرنى بېرىۋاتىدۇ. ئەمدى تۈركىيەدەك تەرەققىي قىلىۋاتقان بىر دەۋلەت ئىككى نەرسىگە ناھايىتى ئەھمىيەت بېرىدۇ. بىرى مەبلەغ. سىرتتىن بىر مەبلەغ كېلىش. ئىككىنچىسى تېخنىك. تېخنىك كېلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن تەرەققىي قىلالايدۇ. بۇنى ھەر ئىككىسىنى خىتاي بېرەلەيدۇ. ھەمدە تۈركىيەنىڭكى مۇشۇ رايون خاراكتېرلىك مەسىلىلەردە، مىسالغا، ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، ماۋۇ ئوتتۇرا شەرقتە بولسۇن، تۈركىيەنىڭكى بەزى سىياسىتى غەرب دەۋلەتلەرنىڭكى، ئامېرىكا دەۋلەتلەرنىڭكى مەنپەئەتى بىلەن ماسلاشمايۋاتىدۇ. بۇ يەردە زىددىيەتلەر ياشىنىۋاتىدۇ. بۇ زىددىيەتلەر تۈپەيلى تۈركىيە غەرب دەۋلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ يىرىكلىشىۋاتىدۇ. غەرب دەۋلەتلەر بىلەن بولغان بۇ يىرىكلىك مۇناسىۋىتى تەبىئىي بىر ئەھۋالدا خىتاي بىلەن ۋە رۇسىيە بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرۇشقا مېڭىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئەبەي دېگەندەك جاھانگىر دەۋلەت بىلەن يېڭى يۈكسەلگەن دەۋلەتنىڭ ئارىسىندىكى بۇ كۈرەش بىلەن بىرلىكتە بەزى بۇ ئوتتۇرا ھال كۈچ بولسۇن، ئاجىز كۈچلەر رول ئوينىيالمايدۇ ئەمدى. ئوتتۇرا ھال كۈچتىكى دەۋلەتلەر بۇ چوڭ دەۋلەتلەرنىڭكى بۇ جېدىلىغا قاراپ ئۆزىنىڭكى پوزىتسىيەسىنى تېپىپ مېڭىش لازىم. شۇڭلاشقا تۈركىيەمۇ يېقىنقى زاماندا خىتاي بىلەن بىر مۇناسىۋەتلەر يېقىنلىشىۋاتىدۇ. بۇ ئەسلىدە ھەر ئىككى تەرەپنىڭكى بىر تەلەپ. يەنى تۈركىيەمۇ مۇشۇ يىپەك يولىدىن بىر پايدا ئالساق دەپ ئۇنىڭكى كويىدا. بۇنى چۈشەندۈرۈپ بولغاندىن كېيىن ئەمدى خىتاينىڭكى مۇشۇ سىياسىتىنى ئۈچ قاتلامدا، يەنى ئۈچ دۈزەيدە بىر چۈشەندۈرۈشكە تىرىشاي. بىرىنچى قاتلام خىتاي قاتلىمى، يەنى دۈزەي. بۇ يەردە خىتاينىڭكى مەقسىتى نېمە دېگەن ۋاقتىدا، دەۋلەتنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ۋە چېگرانىڭكى، مەيلى دېڭىز چېگراسى بولسۇن، مەيلى ماۋۇ شەرقىي تۈركىستان، تىبەت تەرەپتىكى چېگرا بولسۇن، بۇنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش شەرت. چۈنكى بۇنى قوغدىمىغان تەقدىردە، ئۇنىڭكى رەقىب دەۋلەتلىرى بۇ مەسىلىنى ئوينىتىپ، كوز قىلىپ، سېنى ئاۋارە قىلالايدۇ. ۋە شەرقىي تۈركىستان بۇ رايون چوقۇم تىنچلىق بولۇشى لازىم. بولماي قالسا، ئەبەقى مەن دېگەندەك، ئىستراتېگىيە پىلانلار ئەمەلگە ئاشماي قالىدۇ. شۇنىڭ شەرقىي تۈركىستاندا بارغانسېرى سىياسەتلەر چىڭ بولۇپ كېتىپ بارىدۇ، بارغانسېرى ئېزىۋاتىدۇ، بارغانسېرى ئاسسىمىلياتسىيە سىياسىتى ئېغىرلىشىۋاتىدۇ. ۋە نۇرغۇن بالىلار قېچىپ چىقىۋاتىدۇ، ئۇيغۇرلار. بىر دۇنيادا باشقا مىللەتلەردىن كۆرۈۋاتقان بىر كۆچ فاجىئەسىنى بىزنىڭ ئۇيغۇرلار ھازىر كۆرۈشكە باشلىدى. بۇ ئىچىدىكى سىياسەتنىڭكى قاتتىقلىشىشنىڭكى بىر سەۋەبى. ئەڭ مۇھىم سەۋەبتىن بىرى. شۇنىڭغا خىتاينىڭكى بۇ ئۇلۇسالنى نېمە دەتتۇق يا؟ مىللىي. دۆلەت. ئۇلۇسال. دۆلەتنىڭكى ئاساس. خەلقئارالىقمۇ؟ يوق، ئۇلۇسال، يەنى دۆلەت. مىللىي مەنپەئەت. مىللىي مەنپەئەت، ھە. خىتاي ئاساسەن مۇشۇ مىللىي مەنپەئەتنى قوغداپ قېلىش ئۈچۈن بىرىنچى قاتلامدا بۇ خەۋپسىزلىككە ئەھمىيەت بېرىش. چۈنكى ھەر قانداق دۆلەتنىڭكى ئەڭ ئاساس ئىككى مىللىي مەنپەئەت بار. بىرسى مۇشۇ خەۋپسىزلىك، ئىككىنچىسى بولسا تەرەققىيات ۋە يا ھېلىقى تۇرمۇشلارنى ياخشى قىلىش دېگەندەك. ئىككىنچى بىر سىياسىتى بولسا، ھازىر ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيانۇستا خىتاينى مۇھاسىرىگە ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. سوۋېتلار ئىتتىپاقى ۋاقتىدا ئامېرىكىنىڭكى ئەسكىرىي كۈچنىڭكى 60%ى ياۋروپادا ئىدى. يەنى سوۋېتلار بىرلىكىگە قارشى ياۋروپاغا قويغان. ھازىر بۇ 60% كۈچىنى ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا توشۇۋاتىدۇ. ۋە ئەڭ ئىلغار قوراللارنى ئەشەگە ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەڭ ئىلغار. ئەمدى خىتاينى مۇھاسىرىگە ئالدىم دەپ يالغۇزلا شەرق تەرەپنى ئېلىش ئۇ يەتمەيدۇ. ئەگەر غەرب تەرەپتىنمۇ ئېلىنغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاينى مۇھاسىرىگە ئېلىپ سىقىشتۇرغان بولىدۇ-دە. ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭكى ئوتتۇرا ئاسىياغا كىرىش لازىم. ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن بىراز مۇناسىۋىتى بولۇشى لازىم. ئۇ ۋاقتىدا تىبەت، شەرقىي تۈركىستان، موڭغۇلىستان، بۇلار ئۇنىڭدىن كېيىن خىتاينى شەرقتىن، غەربتىن قىسىپ قىلالايدۇ. ئۇ ۋاقتىدا ئاۋۇ ستراتېگىيە ئەمەلگە ئاشىدۇ. بولمىسا يېرىم چەمبەرلىك بىر مۇھاسىرە، ئۇ ھايۋان مىسالغا بەزى ھېلىقى نېمە، بۇقىلارنى يادا ھېلىقى غېيىكلەرنى تۇتىمەن دەپ يېرىمنى بۇراپ، ئوچۇق قويۇپ قويساڭ قېچىپ كېتىدۇ. ئۇ ھېلىقى نەتىجە ئالمايدۇ. شۇنىڭغا خىتاي بۇ ئامېرىكىنىڭكى ئوتتۇرا ئاسىيادا ئامېرىكىنىڭكى كىرىشىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپلا ئافغانىستان، تاجىكىستان بىلەن ھازىر ھېلىقى تېررورغا قارشى مۇنداق ھېلىقى تۆت دۆلەت، قىرغىزىستان بۇ تۆت دۆلەتنىڭكى قوشۇنىنى قۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەھمىيەت بېرىۋاتىدۇ. چۈنكى ئۇزۇن مۇددەتتە خىتاي رۇسقا ئىشەنمەيدۇ. شۇنىڭ بولسا مەن ئۆزەملا قىلاي دېدى. ئەمما ئوتتۇرا ئاسىيادا سەن بەك قىلىپ كەتسەڭ، رۇسنىڭ ئاچچىقى كېلىدۇ. بۇ خىتاي ئۈچۈن قىيىنچىلىق بىر ئەھۋال. شۇنىڭغا بۇ ئىككىنچى، بۇ خىتاي قاتلامىدىكى ئىككىنچى بىر مەسىلە. ئۈچىنچى بولسا يەنە يىپەك يولى. ھەر قاتلامدا يىپەك يولىنى سۆزلەپ ئۆتىمەن، چۈنكى شەرقىي تۈركىستان يادا ئوتتۇرا ئاسىيا تىنچلىق بولمىسا، ئۇ يىپەك يولى ھەممىسى بىكار دېگەن گەپ. ئەگەردە دېڭىز يولى يېپىلسا، قۇرۇقلۇق يولدىن كېتىدۇ. قۇرۇقلۇق يولى يېپىلسا، دېڭىزدىن كېتىدۇ. خىتاي ناھايىتى پىلانلىغان بىر يول بۇ. ئەمما ھەر ئىككىسىنى قانداق توختىتىمىز دېگەن مەسىلە بار، ئەمما شەرقىي تۈركىستاندىلا بىر چاتاق چىقسا، خىتاي چىقالمايدىغان بىر ئەھۋال بولۇپ قالدى. ئىككىنچى قاتلام، يەنى ئىككىنچى دۈزەيدە رايون خاراكتېرلىك سىياسىتى خىتاينىڭ. ئوتتۇرا ئاسىيا بولسۇن، مەيلى ئوتتۇرا شەرق بولسۇن، بۇ رايوندا تىنچلىق بولۇشى لازىم. بولمىسا خىتاينىڭكى بۇ يەردىكى مەنپەئەت، ئېنېرگىيە مەنپەئەتى، ئەبەقى دېگەن يىپەك يولىنىڭ مەنپەئەتى، تىجارەت مەنپەئەتى، خام ماددا مەنپەئەتى ھەممىسى قۇرۇق قالىدۇ. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇ ئوتتۇرا شەرقتە، ئوتتۇرا ئاسىيادا، كاۋكازىيادا، بالكاندا تىنچلىقنى ئىستەيدۇ. ئەمما كۈچى يەتمەيدۇ. باشقا دۆلەتلەر قىلىۋاتىدۇ، ئەمما ئۆزى قىلغىنى يوق. بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيا سىياسىتى خىتاي ئۈچۈن مۇھىم. ئوتتۇرا ئاسىيادا تەسىرىنى يەتكۈزۈش ھەمدە بۇ خەۋپسىزلىك جەھەتتىن، ئەسكىرىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن بۇ يەردە تەسىرلىك بولۇش لازىم. كېيىنكى يىللاردا خىتاي مەدەنىيەت، يەنى كۈلتۈر مەنپەئەتىنىمۇ بۇ يەرگە يېيىشقا تىرىشىۋاتىدۇ. ئوتتۇرا ئاسىيادا ھازىر 50-60 دانە كونفۇچيۇس، كۇڭزى، نېمە، كۇڭزى ئىنستىتۇتى بار. بۇ يەردە خىتاينىڭ مەدەنىيىتىنى ئۆگىتىش، خىتاينىڭكى ھېلىقى ئوبرازىنى تۈزىتىش دېگەندەك، ئۇ مەنىۋى جەھەتتىكى بىر سىياسەت. بۇنىڭغا ئەھمىيەت بېرىۋاتىدۇ. ئىككىنچى بىر سىياسىتى بولسا، بۇ تۈرك ۋە ئىسلام دۇنياسىنىڭكى ئۇيغۇرلارنى قوللايدىغان ئېھتىمالىنى ئالدىنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا مۇشۇ ئەرەب دۇنياسى بولسۇن، تۈرك دۇنياسى بولسۇن، مۇشۇ مېدىيا يولى بىلەن يا-دا باشقا بۇ شەخسىي مۇناسىۋەتلەر بىلەن ئۆزىنىڭ دۆلىتىنى بۇ يەرگە ياخشى كۆرسىتىش ۋە ئۇيغۇرلارنى بۇ ئىسلام دۇنياسىدا ۋە تۈرك دۇنياسىدا ئەسكى كۆرسىتىش. يېقىنقى زاماندا، مىسالغا، تۈركىيەنى دەيلى، تۈركىيەنىڭ TRT بىلەن خىتاينىڭكى شىنخۇا ئاژانسى ۋە CCTVلەر بۇلار كېلىشىم قىلدى. بۇ كېلىشىمنىڭ ئىچىدە بىر بەلگىسەل، نېمە، ھۆججەتلىك فىلىم. بۇنىمۇ ئىشلەيدىكەن. بۇ فىلىم بولسا خىتاينى قانداق تۈركىيە خەلقىگە تونۇتۇش. چۈنكى تۈركىيەنىڭ خەلقى ئۇيغۇرنى قوللاۋاتقانلىقىنى بىلگەچكە، تۈركىيەنىڭ خەلقىنىڭ ئۇيغۇرلارغا بولغان بۇ ھېسداشچىلىقىنى يا-دا بۇ، نېمە، ھېلىقى پوزىتىپ ھېلىقى كۆز قارىشىنى يوقىتىش. بۇنى ئەرەب دۆلەتلەردىمۇ قىلىۋاتىدۇ بۇنى. شۇڭلاشقا بۇ ئەرەب دۆلەتلەر مىسىر بىلەن، ئۆتكەن قاتار بىلەن، ئۇنىڭدىن كېيىن بۇلار بىلەن مۇشۇ مېدىيا كېلىشىملەرنى ئىمزا قىلىشىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ يولى بىلەن ئۇيغۇرلارنىڭكى يامان ۋە ئەسكىلىكىنى كۆرسىتىش بىلەن بۇ دۆلەتلەر، يەنى تۈرك دۇنياسى ۋە ئىسلام دۇنياسىنى ئۇيغۇرلارغا بولغان ھېسداشچىلىقىنى ئالدىنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. ئۈچىنچى بىر سىياسەت بولسا يەنە يىپەك يولى. بۇ يىپەك يولى ئوتتۇرا ئاسىيادا رايوندىن مېڭىش لازىم. ئوتتۇرا ئاسىيادىن تۈركىيەگە، تۈركىيەدىن بالقانغا، بالقاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇ نېمىگە، نېمە، ياۋروپانىڭ مەركىزىگە، ئۇنىڭدىن كېيىن دېڭىزدىن كەلگەن يۇنانىستانغا باغلىنىدۇ. يۇنانىستاندا ئۇنىڭدىن كېيىن شەرقىي ياۋروپاغىچە تېزلىق پويىزلارنى ياساۋاتىدۇ، بىلىسىلەر. مۇشۇنداق بىر يول بىلەن كېتىپ بارىدۇ. شۇڭلاشقا يوللار تىنچ بولسۇنكى، بۇ راھەت بولسۇن، يەنى ماڭىدىغان پويىزلار، ماڭىدىغان ماشىنىسى. ئەگەر بۇ يەر تىنچلىق بولمىسا، بۇلار ماڭمايدۇ. شۇڭلاشقا رايوننىڭكى خەۋپسىزلىكى ۋە ئۇ يەرنىڭكى تەرەققىياتىنىمۇ خالايدۇ. خىتاي ئەگەردە مال ساتىمەن دەيدىغان بولسا، ئۇ رايوندىكى ئادەملەر بەك كەمبەغەل بولسىمۇ بولمايدۇ. چۈنكى ئۇ ساتقان مالى ئەرزانغا توختاپ قالىدۇ. بىراز ئۇلارنىڭكى تەرەققىياتىغا مەنمۇ تۆھپە قوشاي دەپ، ئافرىقا دېگەندەك، مۇشۇ شەرقىي ئافرىقا دەيدۇ، شىمالىي ئافرىقا دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن بالقاندىن شەرقىي ياۋروپاغىچە بۇ يەرگە جىق مەبلەغ سېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىتالىيان دەيدۇ، فرانسىيە دەيدۇ، ئۇلارنىڭكى ھېلىقى ماركىلىق سومكا دەيدۇ، ئاياللارنىڭ سومكىسى، ئاشۇ ئاياق دەيدۇ، ھەممىنىڭكى شىركەتلىرىنى سېتىپ ئېلىۋاتىدۇ ھازىر. يەنى پاترون خىتاي بولۇۋاتىدۇ. ئەمما ھېلىقى ئىشچىلەر يەنە داۋام قىلىۋاتىدۇ. كۆرۈنۈشتە بۇ شىركەت داۋام قىلىۋاتىدۇ. مىسالغا، يۇنان، گرېتسىيەنىڭكى ئاتېنادا ئۈچ نېمە بار، پورت بار. ھېلىقى چوڭ كېمە توختىيالايدىغان پورت. يەنى نورمال پورتلار جىققۇ، ئۈچ دانە بار. ئىككى دانىسىنى خىتاي 50 يىلغا، 70 يىللىقىغا سېتىۋاپتۇ. ئاتېنانىڭ ئەڭ چوڭ خەلقئارا ئايرودرومىنى خىتايلار 70 يىلغا سېتىۋاپتۇ. يەنى مۇشۇنداق قىلىپ يۈرۈپ، ئىقتىسادىي بۇ ۋاسىتە بىلەن ئۇ دۆلەتلەرنىڭ ئۇ رايوندىكى سىياسىتىنى، ئىقتىسادىنى، خەۋپسىزلىكىنى تەسىر يەتكۈزۈشكە تىرىشىۋاتىدۇ. بۇندىن ئەۋۋەلكى غەرب دۆلەتلەرنىڭكى باشقا دۆلەتلەرگە ھۇجۇم قىلىپ، نېمە، مۇستەملىكە قىلىپ، ئۇ بۇ قىلغان چاغدا ھەممىسى كۈچكە تايانغان. تېخنولوگىيە بىلەن بىرلىكتە ئۇ كۈچكە تايانغان. خىتاي دەيدۇ، مەن كۈچ بىلەن ئالدىڭلارغا بارمايمەن، چۈنكى كۈچ بىلەن ئالدىڭغا بارساڭلار خاپا بولىسىلەر. مەن ئىقتىساد بىلەن بارىمەن دەيدۇ. مەن ئىقتىسادنى ۋاسىتە قىلىپ سىلەرنى جەلپ قىلىمەن دەۋاتىدۇ. پۈتۈن دۇنياغا كۇڭزى ئىنستىتۇتىنى قۇرۇۋاتىدۇ. بۇنىڭكى سەۋەبىمۇ بۇ. يەنى يىپەك يولى خەلقئارا سەۋىيە، يەنى خەلقئارا تۈزەي، خەلقئارا قاتلامدا دەيلى. خىتاي قاتلام، رايون قاتلام، ئۇنىڭدىن كېيىن خەلقئارا قاتلام. ئۈچىنچى بولسا خەلقئارا قاتلامدا ئۇيغۇر ۋە يا بۇ نېمە، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى رەقىبلەر تەرەپتىن ھېلىقى كوزۇر قىلىپ قىلىشىنى ئالدىنى ئېلىش. مىسالغا رۇسىيە، مىسالغا ھىندىستان، مىسالغا ئامېرىكا، مىسالغا گېرمانىيە، مىسالغا تۈركىيە، مىسالغا ئىران. بۇلار ھەممىسى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇر مەسىلىسىنى بانا قىلىپ، خىتايغا كوزۇر قىلىپ، خىتايدىن تېخىمۇ جىقراق مەنپەئەتنى سۇغۇرۇپ ئالىدىغان ئېھتىمال دۆلەتلەر بۇلار. شۇڭلاشقا خەلقئارادا، بىرلەشكەن دۆلەتلەردە ۋە يا خەلقئارا سەۋىيەدىكى يىغىنلاردا، كونفېرانسلاردا دائىما ئۇيغۇرلارنى يامان كۆرسىتىپ، بۇلار تېررورىست، بۇلار مەدەنىيەتسىز، بۇلار كەينىدە قالغان، بۇلارنى كۆردۈڭلارمۇ؟ ئەنە، ئۇ يەرنى ئۇرۇۋاتىدۇ، بۇ يەرنى ئۇرۇۋاتىدۇ. ئىراقتىمۇ بار بۇلار، سۈرىيەدىمۇ بار بۇلار، گۇئانتانامودىمۇ بار بۇلار، ئافغانىستاندا بار دەپ ئۇنى كۆرسىتىپ تۇرۇپ، خەلقئاراغا ئۇيغۇرلارنىڭكى ئىماژىنى، ھېلىقى ئوبرازىنى بۇزۇشقا تىرىشىۋاتىدۇ. ئىككىنچى بىر سىياسىتى يەنە بۇ يىپەك يولى ئىستراتېگىيەسى، يەنى ئاۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى باغلاش ۋە شۇنداقلا ئامېرىكىنى چەتكە قېقىش بىلەن ئامېرىكىنى ئاجىزلاشتۇرۇش. ئامېرىكىنىڭكى خەلقئارا ماۋۇ دۇنيا جەھەتتىكى بۇ بازارلىرىنى تارالتىش. ئامېرىكىنى ھەر يەردە ئۇنىڭ بىلەن بىر رىقابەتكە كىرىش. سۆزدە رىقابەتكە كىرىمەن دېمەيۋاتىدۇ. بۇرۇنقى دۆلەتلەر دەيدۇ، مەن ساڭا مەيدان ئوقۇيمەن دەپ ئوچۇق دېيەلەيتتى. ھازىر خىتاي ئۇنداق دېمەيۋاتىدۇ. خىتاي بۇ گەپنى ھېلىقى يەر شارىنى باشقۇرۇش مېتودلىرى دەۋاتىدۇ. يەر شارىنى باشقۇرۇش چۈشىنىشلىك يەنى. ئىسىمنى ئۆزگەرتىپ ئانداق قىلىۋاتىدۇ. ئەمدى باشقۇرايلى، ئۇنداق بولسا بىرلىكتە ئولتۇرۇپ مۇزاكىرە قىلايلى دېسە، ئۇ مۇزاكىرىگە يېقىن كەلمەيدۇ. ئامېرىكا تەكلىپ ئەكېلىدۇ، ياق، ئۇنداق، بۇنداق دەيدۇ. ئامېرىكا دەيدۇ، تېررور بىلەن كۈرەش قىلايلى، مانا سۈرىيەدە تېررورلار بەك جىق، كەلسەمۇ ياردەم قىلدى. ئۇ يىراق تۇرۇۋېلىپ، بىرلەشكەن دۆلەتلەردە پۈتۈن گەپلەرنى ئۇ دەيدۇ، پۈتۈن ياخشى گەپلەرنى ئۇ دەيدۇ. ئەمما ئەمەلىيدە بۇلارنىڭ يوق. خىتاي. ئەمما سىلەر ئۇرۇشساڭلار، تۆكۈلگەن بەزى پايدىلار بار، مەن ئالىمەن دەيدۇ. ئۆتكەن ھەپتە مۇشۇ خىتاينىڭكى سۈرىيە بۈيۈك ئەلچىسى، يەنى باش ئەلچىسى، مۇشۇ سۈرىيە خىتاي مۇناسىۋىتىنىڭ 60 يىللىقى بوپتىكەن. ئۇ يىغىندا شۇنى دەۋاتىدۇ. سۈرىيەنىڭكى بۇ ئىچ ئۇرۇش تۈگىگەندىن كېيىن، بۇ يەرگە يېڭى قۇرۇلۇشلار سېلىنىدۇ. بىز بولساق دەيدۇ، يىپەك يولىنىڭ ۋاسىتىسى بىلەن سىلەرگە مەبلەغ سېلىپ، ئا يەردە قۇرۇلۇشلارغا مۇنداق تۆھپە قوشىمىز دەيدۇ. يىپەك يولى ۋاسىتىسى دېگەن گەپ، يىپەك يولى ئىسمىدا قۇرۇلغان ۋەقىپلار بار، فاوندېيشن بار. بۇ يەردە نۇرغۇن پۇل بار. بۇ پۇلنى ئاپىرىپلا ئا يەردە ئىشلەتمەكچى. ھەم يىپەك يولى سىياسىتىنى ماڭغۇزغان بولىدۇ، ھەمدە ئا دۆلەتنىڭكى ئاران تېخى جەڭدىن قۇتۇلۇپ چىقسا، مەيەردىن بىزدە بىر پايدا ئالايلى دەۋاتىدۇ. يەنى ئوچۇق ئاشكارا دەۋاتىدۇ. شۇنىڭغا يەنە ئامېرىكىنى خەلقئارا قاتلامدا ئامېرىكىنى نىشانغا ئېلىنغان بىر ئەھۋال بار. ئەمما ئامېرىكىدا ھازىر بۇ نېمە سايلام بولۇۋاتىدۇ، تېخى بۇنداق قاتتىق سىياسەتنىمۇ كۆرسەتمەيۋاتىدۇ. پۇرسەت، مۇشۇ پۇرسەت دەپ خىتاي ھازىر مۇشۇ ئافرىقىدا بولسۇن، ئوتتۇرا شەرقتە ماۋۇ رۇسىيە بىلەن ھەمكارلىق قىلىش بولسۇن، تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەر بولسۇن، ھەممىسىنى مۇشۇ ھېلىقى پۇرسەتتىن تېزلەشتۈرۈۋاتىدۇ ھازىر. ئەبەقە دېگەندەك، خىتاينىڭكى ئەسلى مەقسىتى جاھانگىر دۆلەت قۇرۇش. ئەمما خىتاي بۇنى دېمەيۋاتىدۇ. باشقا بىر گەپ بىلەن دەۋاتىدۇ. دەيدۇ، جۇڭخۇا مىللىتىنىڭ يېڭىدىن جانلىنىشىنى نىشان قىلدۇق دەيدۇ. جۇڭخۇا مىللىتىنىڭ يېڭىدىن جانلىنىش، قايسى جانلىنىش؟ مانچۇر ئىمپېرىيەسىمۇ؟ تاڭ سۇلالىسىمۇ؟ قايسى؟ چۈشىنىشلىك. يەنى مەن يېڭىدىن يۈكسىلىۋاتىمەن، يېڭىدىن جاھانگىر دۆلەت بولىمەن دېگەن گەپ. بۇ جاھانگىر دۆلىتى بولۇشنىڭكى ئەڭ مۇھىم بىر قانچە ئامىل بار. بىرسى پۇل. ئىككىنچىسى تېخنولوگىيە. ھازىر دەيدۇ، مەنمۇ شۇ ھاۋا بۇ، نېمە، ئۇزاي ئالەملەرگە چىقىۋاتىمەن، دېڭىزنىڭ ئاستىغا كىرىۋاتىمەن، ئۇنى قىلىۋاتىمەن، بۇنى. بۇ ئامېرىكىنىڭكى 60-70 يىل ئەۋۋەلكى بىر تېخنولوگىيە. ئەمما خىتاي بۇ مەۋجۇت تېخنولوگىيەنى ئەڭ ياخشى ئىشلىتەلىگەن بىر دۆلەتنىڭ بىرى. ئامېرىكىنىڭكى قۇرغان دۇنيا ئەبەقى دېگەن تۈزۈمنىڭ سايىسىندا خىتاي تەرەققىي قىلدى. ۋە تەرەققىي قىلىۋاتقان جەرياندا دەيدۇ، بىر قۇتۇپلۇق دۇنيا تۈزۈمىنى ئىستىمەيمىز، كۆپ قۇتۇپلۇق دۇنيانى ئىستەيمىز دەيدۇ. ھازىر كۆپ قۇتۇپلۇققا كېتىپ باردى. مىسال، ھازىرقى ئەھۋالغا قارىغاندا. ئەتىگۈن راستلا كۆپ قۇتۇپلۇق بولۇپ قالسا، خىتاينىڭ بېشىغا تېخى جىق دەرد ئېچىلىدۇ. چۈنكى ئۇ باشقا قۇتۇپلارنى باشقۇرالمايدۇ. ۋە ئاشۇ ئويلىغان پىلانلار ئەمەلگە ئاشمايدىغان بىر ئەھۋالمۇ بار. يەنە بىرسى خىتاينىڭكى ھېلىقى ماۋۇ خەلقئارا مۇناسىۋەتتە يۇمشاق كۈچ دەيدۇ بۇنى، سوفت پاۋېر دەيدۇ. ھېلىقى ئۇرۇشماي، سوقۇشماي تۇرۇپ سېنى جەلپ قىلىش. خىتاينىڭكى مەيلى ھېلىقى قىممەت جەمئىيەت ۋە سىياسىي ۋە جەمئىيەت خاراكتېرلىك قىممەتلەر بارغۇ. قىممەت قارىشى دەيمىزغۇ. خىتايدا يوق. ئۆزىنىڭ خەلقىنىمۇ جەلپ قىلالايدىغان بىر قىممەت يوق. ھەمدە قوشنا دۆلەت، ھەم دۇنيانى. ئەمما ئامېرىكىدا بار، غەربتە بار. نېمە؟ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، ئەركىنلىك، تەڭ باراۋەرلىك. ھە، بۇ يالغان دېيەلەيسەن، ئەمما بۈگۈن دۇنيانىڭ ئۈچتە ئىككى دۆلەت دېموكراتىيە. يالغان بولسا ھەممىسى قوبۇل قىلامدۇ؟ دۆت ئەمەستە. خىتاينىڭمۇ مۇشۇنداق ھېلىقى يۇمشاق كۈچى بولۇشى لازىم. شۇنىڭغا ئۇنىڭكى قورال كۈچى، ئىقتىسادىي كۈچى، تېخنولوگىيە كۈچى بىلەن بىرلىكتە ھازىر دېگەن يۇمشاق كۈچىمۇ بولۇشى لازىم. يەنى مەن تۇرغان يەردە سېنى ماڭا بېقىندۇرىمەن. ياكى مەن تۇرغان يەردە سەن مېنى ياخشى كۆرىسەن. ئاشۇنى قىلالىش ئۈچۈن خىتاي تېخى جىق ئىشلارنى قىلىش لازىم دەپ ئويلايمەن. ئاڭلىغىنىڭىز ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت.